السلام عليكم، مرحبا بكم في حلقه جديده من لونتربرونور ماروكان. اليوم حنايا في مكناس، معنا سي هشام. سي هشام صباح. صباح الخير، لاباس عليك؟ ميرسي سيدي كريم، شكرا بزاف حيت استقبلتينا هنايا. هذا نهار كبير، هذا سي تان بونجور. داكور، واش نبداو ديريكتومون؟ باسي داكور بارفي. دونك قدم لينا راسك. هشام الراس، 35 ans. Je m'identifie comme edupreneur, entrepreneur d'éducation. D'accord. Et aussi en social entrepreneur, entrepreneur D'accord. social. D'accord. Je suis professeur d'anglais. Professeur d'anglais. Voilà. Et D'accord, parfait. Je pense que tu as dit que tu as dit qu'il y a beaucoup de jeunes entrepreneurs ou des gens qui ont été dans l'entrepreneuriat. Tu as dit qu'il y a beaucoup de gens qui ont été dans l'entrepreneuriat. Tu as dit qu'il y a Le cursus ديالي شويه varié. Donc درت انا une licence en littérature anglaise. D'accord. درت un DSS en journalisme et communication. D'accord. في المدرسة ديال الملك فهد ديال الترجمة. طنجة. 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 Effectivement. ومن بعد واحد الوقت après خديت une bourse في واحد l'université في تركيا الفاتح. ومشيت ندير ديزيتود دكتورال في لا سيونس بوليتيك. سيونس بوليتيك. سيونس بوليتيك، دونك لو دكتورا زعما اون كور، مازال ما ناقشت حتى شي حاجه. مي لي ديال لونتربرونيا جات اون باراليل، سافدير في الوقت. فاش من شحال كان فلاش ديالك باش خدمتي ان بروف دونجلي؟ جي كومونسي تخي تو، جافي 22 ans. 22 ans. دونك بقيتي كتخدم اون ميم طون كتقرا. Voilà, effectivement. Donc, quand j'ai commencé à faire ça, j'ai commencé à faire en parallèle. Je ne voulais pas être limité dans la fonction publique. D'accord. Et depuis toujours, le rêve, c'est de travailler chez toi-même. D'accord. To be your own boss. Voilà. To be your own boss. Voilà, d'accord, c'est ça. Parfait. Donc, j'ai commencé l'anglais, j'ai commencé l'anglais, j'ai bâti des études la communication, le journalisme de communication. Journalisme, j'ai fait le doctorat en sciences politiques. اي وقتاش بيسكو حنايا دابا في لوكو ديال هاوس اوف هاوس اوف وورد، وقتاش جاتكم الفكره؟ ولا حيت كنعرف انكم اون ايكيب اللي خدامين هنايا. ايفيكتيفمون. وقتاش جاتكم ليدي ديال انكم ديروا هاوس اوف وورد؟ انا هاوس اوف وورد سيدي جات ما كانتش في الاول تكون اون انتربريز، كنا بغينا نديروا اون اسوسياسيون. اون اسوسياسيون زعما بو بروموفوار شويه داك الشان الثقافي والاجتماعي ديال مكناس. فكنا مجموعه ديال الاصدقاء تنجلسوا تناقشوا شي شويه في القهوه، تنقراو القراءات هكا سواء باللغه العربيه ولا اللغه الفرنسيه، بعد اخترت اللغه الانجليزيه تكون فيها نقاش. داكور. واللي كان تيغلب عليه هو الطابع النقدي، سيتي ديالكتور كريتيك، وكان عندنا دي ديبا كريتيك. فبقينا شويه تنحسوا بلا باسيفيتي، انت زعما على مارج ديال لا سوسيتي، كوم كوا ما غاديش ننتجو شي حاجه، دائما حنايا غير في النقد النقد النقد. فجات الفكره ديال خصنا ننتجو. دونك قبل ما تكون هاوس اوف وورد اصلا كان يعني لو نون حمل بزاف ديال الاوجه. دونك كاين المنزل اللي هو يعني فيه نوع من الترحيب، لا كونفيفياليتي، سو سونتير شي سوا الى اخره. وكاين الكلمه الثانيه اللي هي ووردز، اللي هي الكلمات. سي فري كون ايت انسبيري من بزاف ديال الهاوسات، نوتامون هاوس اوف كارت ديك لا سيري، هاوس اوف لوردز اللي كاينه في انجلترا اكسيتيرا. مي قلنا حنا نديرو بيت الكلمات ولا دار الكلمات، كل واحد كيفاش يترجمها باللغه العربيه. وفكرنا ان يكون عندنا في الاول اونيزين ديدي. دونك بديتو بالفكره ديال الاسوسياسيون باش تخلقوا واحد ليزين ديال لي زيدي. من موراها كيفاش تحولت الفكره ديال الانتربريز؟ دونك الانتربريز بيان سور حنا بغينا نديرو بلوز او موان لوطو فينونسمون ديالنا. دونك لي اسوسياسيون مالوغوزمون في المغرب ضروري ما تيكونوا تعتمدوا على الدعم ديال ناس اخرين، فخصك تخرج مثلا تتعيش في واحد لا ميسكينغي. دونك وحنايا بغينا زعما ندعموا ريوسنا بريوسنا. دونك دو ليدي ديال لوطو ديال باردون لونتربرونيا سوسيال. دونك نديروا شي ديزاكتيفيتي هكا ابيكتيف جينيراتريس دو روفوني. وفي نفس الوقت ما نساوش الفكره الاساسيه اللي باش بدينا حنايا، هي يعني لا بروموسيون ديال لا كولتور ديال الاسوسياتيف اي تو. دابا شنو هي الفكره ديال هاوس اوف ووردز؟ شنو هي هاوس اوف ووردز؟ الوغ هاوس اوف ووردز في ليدونتيتي ديالها سي اون انتربريز سوسيال اي ايدوكاتيف.
اللي بيان سور لي ريفينو ديالها تيكونوا ريبارتي انتر بين سور الناس اللي هنايا و لي سيرفيس ديال اللي كتعطي ابري اون سو اون سيدنتيفي كوم ايتون parmi les premiers instituts de formation ou de développement des compétences en anglais. D'accord. Donc en anglais. T'as mon nas l'anglaisien, mais c'est juste les adultes. D'accord. Les professionnels et les adultes. D'accord. Avec une approche andragogique. Andragogie entre parenthèses. C'est le leadership des adultes. Mmh. Et avec une méthode de coaching. Disons-moi, c'est les techniques de coaching. On se voit pas comme des coachs. D'accord. Ça veut dire Adam, mais c'est les méthodes parce que tu connais on a des groupes limités. Ouais. Tu connais tout le monde la même tranche d'âge. La même catégorie socio-professionnelle. Donc, quand j'ai des étudiants présentés, mais des professionnels, la plupart, c'est qu'on a fait des groupes homogènes. Des groupes homogènes, effectivement. D'accord. Et qu'est-ce qui mise comme les centres de langue l'Ukraine ? Bah, Nazama, c'est vrai que vis-à-vis nous-mêmes, on se voit comme des leaders parce que on n'est pas dans le standard. Ça veut dire qu'on a des cours, les techniques conçus spécialement pour Adnes. D'accord. Ouais, on a aussi un cadre qui est plus ou moins convivial et li tirbel اعتبار دوك الشروط ديال الانسان الكبير. Donc ماشي كرسا بحال le cadre ديال une école, c'est pas un cadre pédagogique mais plutôt un cadre andragogique où il y a comme qui la convivialité où les واحد il se sent chez lui, donc chez soi. Du coup, tu as global, tu vois ses engagements, son statut social, son ego, etc. Tu as le traitement de l'autre, tu connais le traitement de l'un adulte. D'accord. Mais tu as un chemin qui est une approche de pédagogie, mais une approche andragogique. D'accord. Ce qui est un autre qui vient de me faire le bel, c'est que la démarche de l'entrepreneuriat, tu as le bon produit, ou le bon service, ou tu as le bon emplacement. Normalement, tu as le bon emplacement. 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 C'est vrai, c'est une bonne question. Anna, je vais emprunter à ce moment les propos de mon ex patron. Ou quand il te soule une question, va voir dire que tu veux nous aller chez le mcnas. Alors pourquoi pas mcnas? Même si mcnas m'était ministère, je le pense. On est avec l'équipe, donc ma dish le problème en gros, c'est de Amin Michel. Amin Michel, ok. أمين خالد صغير حتى هو خالد و دونك ما قلنا بيان سور البروفيسور اللي معنا كاينين بزاف ما باش نبقاو تما قلنا الناس اللي تيامنوا بداك لو موتو كي دي ثينك جلوبالي اند اكت لوكالي الرول ديال اي واحد يتفرج فينا الا كنتو كتفكروا انكم ديروا انتربرونيا ولا كنتو انتربرونور الفكرة هو أنك تجنيري الفلوس إياه اللي كنت هذا الشيء ولكن إذا كانت في البلاصة اللي أنت عايش فيها وكتكبرها تيولي لو رول ديالك دوبل كتجنيري شي حاجة زوينة اللي كنت والانفيرومون اللي كتعيش فيه لأن المغرب محتاج الناس ديالو بيان سور المغرب ماشي هو كازا ماشي هو الرباط هو كاع المدونة دونك سؤال واحد آخر اللي غادي ندوزو ليه كيفاش كانت البدايات من ناحية ديال اللي تهضروا على لونتربرونيا نهضروا على الفلوس كي كانت لو ديماراج ساهل صعيب Le démarrage, bien sûr, quand il démarrage, quand je suis à aucun objectif de l'arrêter, donc, on n'a pas été aidé par des tiers sur les chargeurs ou Dina, donc c'était un crédit. On a trouvé un crédit ou Zna, parce qu'on a amené le fikra de l'eau. D'accord. دونك نديروها يعني بقواعدها ما يمكنناش مثلا نامنوا باي حاجه زعما بسيطه بحال هكا بغينا يكون شي حاجه هكا سيرفيس دو لوكس يعني ما بغيناش نتوحوا في لو ستاندار وبغينا يمكن زعما لو كليون يكون دائما شويه ف كانت شويه ديال الصعوبات ضروري بارابور كيفاش اون فاكوغيغ مثلا لي شارج وتعلمنا بزاف باسكو ني با زعما دي زونتربرونور دو فورماسيون D'accord. Enfin, on n'a pas pris des cours de management ou là. C'est vrai qu'on a été inspiré beaucoup des articles. C'est le cas là. Mais ce qui nous a fait beaucoup, c'est surtout la passion. La passion. La passion de créer quelque chose, de devenir vraiment quelque chose et d'apprendre. D'accord. Le learning by doing. Voilà. سؤال عاوتاني اخر اللي جاني للبال هو ان لي زونتربرونور اللي تلاقينا قبل سي عندهم لي زونتربريز اللي كيجيروها الراسهم يعني الفكره ديالكم نتوما اون طونك اسوسيي
واش اتر اسوسي افيك دوت بيرسون في اون انتربريز واش شي حاجه اللي سهله ولا صعيبه ولا كيفاش عشتوا هاد الاكسبيريونس حيت كاين بزاف سولوني حيت هذا سي ريبونس بزاف الاسئله سولونا في الكومونتير على سميتو ديال راه بغيت نكون اسوسي ولا كيفاش بغيت نلقى شي واحد اللي فينونسي ليا شنو الفكره اللي تقدر تعطي للناس سي فري كو لي دي زعما انا في الاول حقيقه حاولت نقلب على دي جون كي بوفي زعما انفستير في لي كنت درت ان بوتي بيزنس بلان وحاولت نقنع واحد شويه ديال الناس اللي حسيت بانهم يقدروا يامنوا بالفكره مي ما امنوش بها بشكل اللي زعما فربما كانوا تيفكروا بشكل اخر تيقول لك زعما من الاحسن انه اللي خدام دابا هو ان سونتر دو سوتيان دير سوايع للدراري دير مثلا لي لونغ بصفه عامه سوايع ايتترا قلت لهم احنا ما بغيناش نمشيو في هذا الكار نمشيو في انوتر كار كاين ان غون بوزوان اللي حقيقه بزاف ديال لي زادولت باغيين يتعلموا لونغلي je parle surtout de l'anglais par toutes les langues ou huma يعني سي ان سيغمون اللي خص الواحد يقلب عليهم يعني ولا يخلق لهم هذا الوضع هذا دونك ليدي ديال لاسوسيي من بعد تجي اساسيه دونك الواحد سي تون انتربريز تتسمى شركه وخص زعما الواحد يتشارك فيها لا في الارباح لا في لو ريسك لا يعني في الخسائر لا في بزاف ديال الاشياء في الاول حقيقه ما كنتش ديت مع امين يعني بشكل مباشر امين غادي يجي في واحد المرحله اخرى كنت بديت مع واحد السيد واللي ما اتفقناش يعني هو انسحب من بعد انا حاولت نكمل جا واحد السيد اخر عاوتاني حاولنا يعني نكملوا في واحد الاطار حتى هو ما انسحب بقيت بوحدي فحقيقه تحملت شويه ديال حتى في الاخر خلاص جا امين امين بالمناسبه سي ان دو ميز اليف دونك كان تلميذ دابا ولينا دي زاسوسي دونك مي لي اونكور جون تري جون دونك الى ابين 23 ans و سي كي كان دو تري ديناميك دونك هو تيعطيني واحد لا بوسي للسونتر حقيقه داكور سؤال واحد اخر عاوتاني هاوس اوف وورد شحال عندها ديال الوقت دابا باش تحسات هاوس اوف وورد عندها بالضبط عام مازالين جداد شويه مازالين جداد فوالا دونك تما في لافاز دو ديماراج لافاز دو ديماراج ولا لافاز بيبي بيبي داكور باش نكون معاك ديريكت يعني كان اون بارل دو بيزنس الا كانوا دوت بيرسون اللي كيتفرجوا فينا دابا اي فول اكسبورتي لو موديل على اساس ان تولي عندكم بحال دي فيليال دوت فيل اسكو فوز انفيزاجي تمشيو في هاد لا بيان سور بيان سور parlant de ça, c'est vrai que on a pensé à faire. D'ailleurs, on est dans le cadre d'un partenariat avec un electronic newspaper, le journal électronique qui s'appelle Morocco World News. Donc l'idée c'est qu'on a importé, le concept de Rabat. D'accord. Aussi, il y avait un ami qui m'avait parlé de faire la même chose, maintenant sur Casa. D'accord. Peut-être, c'est vrai que ممكن House of Words من دون آخرين. Bien sûr, ممكن تكون House of Words من دون آخرين avec le même concept, يعني mais surtout les mêmes directives, c'est-à-dire le fait qu'il y ait maintenant l'andragogie comme approche. Et l'extérieur, est-ce qu'on vraiment une étude bien comme ou bien autre? Tout à fait, voilà. Des clauses. Le concept. Donc, pour être en fin de l'idée, سؤال واحد اخر اللي ربما قرب لنسى لي دابا الانترفيو وبغيت نوصل ليه هو الفكره لان لي زونتربرونور اللي تلاقينا كاينين الناس اللي ما قراوش بزاف كاينين الناس اللي قراو كاين دي انجينيور كاين الناس اللي خارجين من الكوليج من الليسي كاينين الناس اللي خرجوا ديريكتومون لونتربرونوريا كاين اللي خدم سالاري على لونتربرونوريا انت موديل اخر ديال انك تخدم مع ليطا et en même temps tu te lances après في الانتربرونوريال شنو هما لي كونساي اللي تعطي للناس اللي كيتفرجوا لان كيسولوني حتى انا حيت انا كنخدم في ليطاج دي ميسيوني تيسولوني تيقول لي كيفاش نقدروا نديروا باش ندوزوا من السالاريا لونتربرونوريال وانت دابا اللي عايشهم ان تي بو ان باراليل سي فري كو سي با فاسيل دو لانسي ان بروجي دونك سورتو الا ما كانش عندك ان تري غون فون داكور دونك ولا ما كنتيش مثلا ابويي با كيكان دوت داكور ضروري من الفوندمون في الاول au moins la première année pour couvrir les charges et tout. Et heureusement que Mazel a dit que j'ai appuyé à l'IA et moi le salaire. Sachant bien que l'idée est toujours de nous sommes à un certain point. Je salue maintenant les conseils pour les gens qui veulent se lancer dans le monde de l'entrepreneuriat.
Alors, je commencerai. إما الكونساي يا إما دي كاليتي اللي بالنسبة لك مهمين يكونوا في الإنسان يخدمهم على راسه باش يولي. Bah, le premier conseil, c'est, je dirais, la patience avant de parler de patience. D'accord, la patience. Le conseil, il revient chaque fois avec les invités. La deuxième chose, c'est la passion. C'est d'abord, dès que tu le dis, il y a la passion, après, il y a la radicité, tu as un peu de choses. Je t'attaque la patience. Parce qu'après, si tu n'es pas passionné de ce que tu fais, donc n'importe quoi, que ce soit un travail manuel, que ce soit la vente d'un produit, que ce soit un maintenant, te dispenser un service, n'importe quel, si tu n'es pas vraiment passionné, alors ma vie, je dis, troisième conseil. Le troisième conseil, c'est le travail dur. Donc, c'est vrai que je me rappelle très bien, quand je me construisais comme un entrepreneur, j'essayais d'embrasser la mentalité d'entrepreneur. Quand je suis bzef, la chaîne est à Bloomberg. Donc, quand tu as un bzef entrepreneur, c'est Entrepreneur, c'est un magazine voilà, américain des entrepreneurs. Rakim, bien sûr, sur Internet, Facebook et tout. Ou quand je suis en train une vidéo de Mark Cuban. Mark Cuban, c'est parmi les grands entrepreneurs des États-Unis d'Amérique. Ou un conseil qu'il avait à l'époque donné aux nouveaux entrepreneurs, c'est le travail dur. Il avait dit que il y a beaucoup de gens qui ont fait le mais ils ont fait le bois chez Salarbach. Ils ont fait le bois. D'accord. Donc, c'est le point fort. C'est-à-dire, je ne sais pas si je suis en train de faire 24 heures. Mais si je suis en train de faire وصابرين معنا كما العاده كنقول لكم الى عندكم اسئله للسي هشام راس وبغيتوا نجاوب عليها كتبوها في الكومونتير غادي نعطيوهم الاسئله غادي ندير فيديو بواحد يتجاوب على الكيسيون ديالكم الى عندكم دي زانفيتي واحد اخرين بغيتونا نعيطوا عليهم كتبوا السميه ديالهم في الكومونتير نتلاقاو في الحلقه الجايه ان شاء الله ومن تما ريستي انتربرونور تهلاو فراسكم سلام عليكم